اللہ فرمائے ان اللہ هو الرزاق ذو القوة المتین اللہ وعدہ کرے دا پیمان ہوئے رزق ورکولو والا سوک دے اللہ نم پہ زور باندھنے پہ شوق باندھنے واخلے روزی دینے والا کون ہے؟ آغا اللہ فرمائی ماستانا در رزق مطالبہ ندا کرے چیزال رزق ورکولے آغا اللہ فرمائی کائنات والا ہوتا ٹولو تا در روزے انتظام قولو والا اللہ دے ما اريد منهم من رزق وما اريد ان يطعمون اللہ فرمائی چھے اے انسانانو ماستا سنا در رزق مطالبہ ندا کرے رزق دینے والا میں اکیلا اللہ ہوں قرآن کریم کے اللہ فرمائی چھے وما من دابت پدزمک باندے چھے سمرم زندہ سردے اللہ فرمائی وما من دابت فی الارض الا علی اللہ رزقها اللہ ٹول کائنات والا ہوتا چاہتم چید رزق ضرورت دے روزی رسولو والا دے یا اللہ رزق خود منگترا ورسوتا سلک کو گورئی نعمتنو تا ہر قسم نعمتو نظموں پا دسترخان باندے موجود دے اللہ حکم کرے رہے اے زما بندگانو کلو وشربو خوراکم کوئے اسقاکم کوئے زکا چرزق اللہ در کرے رہے خسرم تمرا خیال کوا در اللہ نا فرمانے تب کے گورا والا تسرفو اسراف مکوا اللہ منا رازا کوا اللہ فرمائے کم سے زنہ چتا تا ما حلال کردی دی اما خوراک کوا رزق ما در کردے رہے اے پروردگارا کم یو رزق درا کردے منتا لگا نشان دائی خوکا اللہ فرمائے استا زندگی بختم شی لیکن زمادہ نعمتو نا پشمیرہ کمت نشرا وستے